السلام عليكم خوتي. في هذه الفيديو حبيت نبارطاجي une information très importante. Bon, ما لقيتهاش sur YouTube ولا sur internet pour les Algériens surtout, et concernant les médecins algériens qui sont diplômés ou là qui exercent déjà dans le domaine de la médecine, ce qu'on appelle c'est-à-dire باش يقدروا comment dirais-je باش يقدروا exercer voilà باش يقدروا يخدموا في لا فرنسا يexercer la médecine domaine تاعهم اللي قراوه في الجزائر par exemple ou ils étaient diplômés ولا qui exercent déjà في الجزائر يقدر exercer bien sûr في فرنسا. كامل لي سبيسياليتي تاع لا ميديسين معنيين بلا فيديو هذه. لا ميديسين جينيرال، لي سبيسياليست، لا فارماسي، لي دونتيست et les sages-femmes aussi, donc القابلات كما نقولوا. Voilà, donc هذا le concours يسموه EVC, épreuve de vérification des connaissances. Cette épreuve là spéciale للناس اللي voilà كما يقولوا هنا في الباراغراف هذا، الناس اللي دات لو ديبلوم تاعها hors Union Européenne et حابة تexercer في l'Union Européenne. وهذه قال لك le concours هذا c'est la première étape de la procédure d'autorisation d'exercice PAE. اللي نشوفوا لو شيما تاعها هنايا. Voilà, donc la première étape c'est de passer هذا le concours. Donc اللي عنده n'importe lequel عنده diplôme hors l'Union Européenne يفوت هذا le concours d'abord. إذا نجح في الكونكور ويليتي ادمي يروح لا دوزيام ايتاب يفوت 3 ans un service agréé pour la formation des internes, ولا عام pour les dentistes et les sages-femmes. les pharmaciens ما كاينش l'information هنا mais تكون sûrement في le site ولا نقدروا après me poser une question. Voilà, donc après les 3 ans هذو تاع les formations dans un établissement يروح la commission d'autorisation d'exercice. c'est-à-dire qu'il y a une commission اللي هي t'accorder c'est-à-dire هذا l'autorisation d'exercice. وبعد يروح c'est bon je sais pas les recommandations et tout. بعدها يروح يدي l'autorisation individuelle d'exercice. Après avoir cette autorisation individuelle d'exercice يقدر الواحد exercer soit indépendant soit في un établissement privé ou في un établissement public. دونك يقدر يخدم عند روحو، يقدر يفتح كابين، يقدر يدير واش يحب. نعاودو نوليو لي بروف هادي. فوالا دونك شوف لو سيت انا نحد دو فاصون جو في ليسي لو لين تاع لو سيت وتاع كلش باش تقدروا تيليشارجي وتشوفوا كامل لي زانفورماسيون. انا شوي با ميدسان، شوي با سبيسياليست، لقيت لانفورماسيون برك حبيت نبارطاجيها. تقدروا بعد تقراو كامل لو سيت هذا راه فيه بزاف لي ديتاي. انا برك نمد quelques informations ou le lien ou après vous êtes des médecins, vous êtes des pharmaciens, donc تقدروا تديو l'information complète maintenant. Voilà, هنا تلقاو des informations كامل. de toute façon là ils disent que باللي لازم après بعد ما قبل لك في الدوسي لازم ندالفو ان تي سي اف. La plupart بالكم يعرفوا c'est quoi un TCF, c'est quoi un DELF. Ce sont des tests de connaissance de français. Le TCF c'est test de connaissance français, le DELF c'est le diplôme d'études en langue française. Ce sont des diplômes اللي تقدروا تفوتوهم في الجزائر في l'institut français المعروف CCF سابقا le centre culturel français. هنا يمد لكم c'est-à-dire le CEP هذا يمد des informations على les deux tests sinon كم تلقاوهم. Voilà, et après الواحد يجوز يقراهم كامل. لو كاين لو لين في la description تاع الفيديو. Tout ce qui est réglementation هنا les articles et tout vous allez le voir. Inscription, le plus important, comment s'inscrire. Vous avez هنا كامل les détails. كل ligne من هذو les lignes c'est un lien à cliquer à voir. Voilà, qu'est-ce que ça veut dire liste A, liste B. moi انا مازال ما فهمتش ça veut dire quoi liste A, liste B. Donc mais ce qui est sûr c'est que كاين كامل les spécialités تاع la médecine, la médecine générale وكامل les spécialités هذوك اللي راكم تعرفوهم. Voilà. Et après les inscriptions كيفاش يصراو تبعث un dossier, ça c'est sûr. Donc vous allez le voir هنايا في هذو اللي c'est-à-dire في les arrêtés et tout واش هما les dossiers et tout comment envoyer كلش راه هنايا.
règlement des épreuves باش الواحد يفوت لو تيست عنده دي ريغلومونطاسيون تكليك هنا تخرج لك فوالا ومن بعد نقراو هادو de toute façon on va pas le lire في la vidéo هادي calendrier des épreuves je crois celui de 2018 je l'ai déjà ouvert là par exemple 2018 راوليك le calendrier t'as les épreuves. T'as différentes épreuves, par exemple santé publique et médecine sociale, médecine générale. Et après la question qui se pose, est-ce que par exemple un spécialiste qui كمل par exemple 50 à gastrologie ou la pneumo ou la إلى آخره ou la euro ou la est-ce qu'il يقدر يفوت par exemple l'épreuve تاع généraliste et l'épreuve تاع spécialiste la spécialité ça je ne sais pas. Mais sûrement نلقاوه في واحد لا rubrique اللي هي هنايا كامل لي كيستيون l'essentiel la plus importante اللي شفتها هنايا هي هذه combien de fois puis-je me présenter au EVC c'est-à-dire شحال من واحد يقدر واحد شحال من خطره يقدر يفوت تقدر تفوتو 3 fois donc 3 سنين 3 مرات donc celui qui prépare bien même إلا ما جابوش المره الاولى المره الدوزيام بالك يجيبوا بالك troisième et après on parle de tout c'est-à-dire il y a plusieurs questions هنا بعدكم تشوفوهم تقدروا même نتوما تبوزيو دي questions donc là في les contacts يجاوبوك bien sûr ماشي كيما لي سيت تاع الجزائر هنا c'est-à-dire n'importe qui يحوس على l'information يقدر يعيط بار تليفون ولا بار ايميل هاوليك ليميل هم لي نيميرو التليفون تقدر تعيط بون بيان سور تعيط بعد ما تكون شفت كلش ولا ما فهمتش كاش حاجه تعيط فوالا دونك لو بروغرام دي زيبروف سا تاني تشوفوه لي ريزولطا هادو لي ريزولطا خاوتي شوف من 2009 c'est-à-dire لو تيست بالك اكزيستي من قبل باسكو هادو برك واش كاين 2009 من 2009 حتى 2017 وتقدروا تدخلوا تشوفوا شكون لي ça non ça c'est pas les résultats pardon ça c'est les annales donc في السيت هذا تلقاو لي زانال يسمى كامل لي كيستيون لي سوجي بلوتو تاع لي تيست من قبل تلقاوهم هنايا باش الواحد يقدر بريباري من 2009 حتى 2017 تلقاوهم هنا باش تبريباريو بهم هنا كونيسونس فوندامونتال تكليكي تيليشارجي moi je l'ai déjà téléchargé باش ما نديش الوقت في لا فيديو تلقاو هنايا 90 سوجي علاش كاين 90 سوجي كل عام كاين 90 سوجي علاش باسكو نجو هنا نشوفوا لا ليست دي سبيسياليتي لا ليست دي كود entre 2 et 90 donc ما كاش 90 كاين 99 فوالا chaque spécialité عندها نيميرو هادوك لي نيميرو هما exactement ça donc واحد par exemple allez 90 وش هو 90 c'est les sages femmes donc une sage femme اللي حبت تجوز هذا لو كونكور EVC لو سي جي تاعها سي لو نيميرو 90 تقدر تفتحو وتشوف لي كيستيون واش كاين تبريباري تو فوالا فوالا ça c'est pas ma spécialité mais la belle chose راح يقول واش راح يهدر donc c'est à vous de voir etc voilà est-ce qu'il y a quelque chose d'autre les annales les résultats voilà هنا كاين les résultats زعما لا حبي par curiosité الناس اللي تحب تشوف les résultats تشوف par exemple تاع 2017 واش كاين 2017 تلقاو في كل سبيسياليتي فوالا انستيزي ريانيماسيون فوالا شوف كي تقراو انا بون قريت من قبل شويه الاسماوات تبان لي كامل لا بلوبار دي الجيريان ما تشوفوا اللاج تاعهم هنايا 86 84 79 donc كي تشوفوا اللاج هذا بارابور 2017 donc la plupart sont des gens qui ont déjà exercé في الجزائر la médecine ou leur spécialité ومن بعد راحوا فوتوا لو كونكور والله اعلم donc voilà 2017 حتى bon 2018 bien sûr ما كاش لي ريزولطا باسكو غير كيما فوتوه ما حب يقول فوتو في اكتوبر ديرنيي قريب يخرجوا لي ريزولطا انا ابري avoir
avoir eu plusieurs échanges مع des médecins اللي نعرفهم مع الناس اللي تقرا لا ميديسين قلت لهم اسكو عرفتوا هذا لو تيست من قبل قال لك نو جامي سمعنا به سي بور سا درت لا فيديو هذه باش نخلي لو لين نخلي لي ديتاي اي تو دونك لي رولفي دو نوت هنا كاين توت اون روبريك لا هنا شغل توت ان سيت باش الناس اللي جوزت تقدر تدخل لو كود تاعها وتشوف لي ريزولطا بالديتاي انا ما نقدروش نشوفو باسكو ما عنديش انا دي زاكسي اي تو فوالا دونك مع الاخر واش نقدر نقول لكم حاجه واحده سي كو في لي كومونتير تاع لا فيديو هذه انا على بالي صدير بور افوار بليزيور ايشانج بور افوار بليزيور ديتاي تقدروا تخليو نيمبورت واحد يكون عنده اون كيستيون يحطها معليش في لي كومونتير نيمبورت لو كي عنده اون انفورماسيون ان بلوس كيف يحطها في لي كومونتير وناس بوزي دي كيستيون ماذا بين يكون كاين ان ايشانج باش لانفورماسيون تلحق لكامل الناس اوتر شوز الفيديو ماذا بكم تبارطاجيوها كامل لي ستوديون تاع لا ميديسين سكي بيان سي كو تكون هذه المعلومه لي ستوديون تاع لا ميديسين باش هما يبريباريو رواحهم ا لافونس اللي حب بيان سور يروح يزرسي ايور enfin الحاجه اللي سور سي كل واحد اون فوا يكزرسي يبدا ليكزارسيس في لا فرنسا يقدر بوتيتر ابري يروح يخدم في n'importe quel pays parce que c'est bon il est admis en France pour exercer la médecine ou les autres spécialités. Voilà, donc partagez le maximum possible et bon courage. Wassalamu alaikum.